جمعیت علماء اسلام د ملګرتیا علامه ده. تاسو د دغه طبقې نمائندګي کوئ. جمعیت علماء اسلام د اول ورځې نه چې کوم خپل منشور جوړ کړ او د جماعت خپل عقیده او نظریه دنیا ته وړاندې کړله، په هغې کې د کسانانو په سر لاس کېښود، محنت کشو په سر لاس کېښود، د اسلام په رڼا کې د دوی د حقوقو آواز اوچت کړ. او هغه طبقه چې په دغه محنت کشو، په کسانانو، په مزدورانو به جبر کاو، هغه طبقې ته مقابلې ته راوتلی یو. موږ نن بیا تاسو ته په هغه آواز کې خبره کوو چې موږ ډېرې کامیابیانې حاصلې کړې دي. او اوس مولانا فضل علی صاحب د خپل دور حکومت په حواله د هغو ټولو اقداماتو ذکر وکړ چې د زراعت په شعبه کې له کسانانو سره د مرستې کوم اقدامات کړي وو، هغه ډېر په تفصیل سره یاد کړل. د تعلیم په شعبه کې هغه تمام اقدامات چې یو غریب قوم او د غریب قوم د بچو دپاره لازمي او ضروري اقدامات وو، او هغه د جمعیت علماء اسلام د منشور حصه وه، په هغې عمل درآمد وکړ. نن ورونو بیا د ملک اقتصاد تباه ده. زمونږ وزیر اعظم سره د آرمی چیف لاړل چین ته، او ظاهره خبره ده چې په دغه ایشیا کې او په دنیا کې چین د پاکستان یو کلک ملګری ده. د اویاو کالو د چین او د پاکستان هغه دوستی چې کله په اقتصادي دوستۍ باندې بدله شوه، نو سرمایه‌دار دنیا رامخ کړ. مغربي قوتونو د پاکستان په لارې د چین د تجارت لاره نیولو دپاره اقدامات وکړل. دلته هغه قوتونه پیدا کړل چې د پاکستان د ترقۍ مخه ونیسي، د پاکستان په لارې د چین د تجارت مخه ونیسي. او نن تاسو ګورئ چې د ملک اقتصاد په ځمکه پروت ده. زمونږ 80% معیشت دار و مدار او انحصار هغه په زراعت باندې ده. او ما ته په خپله چینیانو ویلي دي چې موږ د پاکستان په هر شعبه کې سرمایه کاري کول غواړو، د پاکستان مرسته کول غواړو، او زمونږ ټولو نه غټه ترجیح هغه د زراعت شعبه ده. ولې چې دغه میدان د پاکستان ټولو نه پراخ میدان ده. د پاکستان معیشت مدار په دغه باندې ده. لیکن دنیا یو جنگ شروع
بدقسمتی سره زمون په وطن کې خپل ملګری پیدا کی چې هغه د خپل د وطن د ترقۍ لار نسی. پښتو خبره خو به تر تاسو تر موږ پورې پاته شي او که اردو کې خبره وکړو نو پښتون په اردو پوهیږي هم او ستاسو आवाज به هم ټولې دنیا ته لاړ شي. پښتون ته الله ډېر لوی صلاحیتونه ورکړي دي. زه چې پنجاب ته لاړ شم زه په پنجاب کې په پښتو کې تقریر نشم کولی ولې هغه په پښتو نه پوهېږي خو چې پښتنو ته راشم او په پښتنو کې په اردو کې تقریر کوم نو هېڅ چا اعتراض نه کړی وایي موږ پرې پوهېږو بس ټیک ته خبره چې نو دغه بالادستي خو تاسو ته حاصله ده که نه بہرحال آج ملک کی معیشت زمین بوس ہو چکی ہے. چین کی 70 سالہ دوستی جب معاشی دوستی میں تبدیل ہونے لگی اور چائنا نے جب دنیا سے تجارت کرنے کے لیے پاکستان کو اپنا گزرگاہ بنایا پاکستان کے راستے سے ہم ہیں بڑے چھوٹے لوگ غریب لوگ لیکن میں ہمیشہ حکمرانوں سے کہتا ہوں کہ یہ جو بہت بڑی خوبصورت بلڈنگ آپ کو نظر آ رہی ہے جس کے بارے میں کہتے ہیں کہ یہ تو زرداری صاحب نے بنائی ہے یہ تو میاں نواز شریف صاحب نے بنائی ہے اور اس میں کوئی شک نہیں ہے کہ چین کے ساتھ تجارتی تعلق یہ پاکستان میں غیر متنازع مسئلہ تھا. اس پر اپنے اپنے دور حکومت میں سب نے پیش رفت کی لیکن 1995 میں جب میں فارن کمیٹی کا چیئرمین تھا اور چین کی دعوت پر میں نے اپنی کمیٹی کو وہاں چین لے گیا تو پاکستان کے راستے سے تجارت کے لیے میں نے ان کو 7 دلائل دیے اور آج بھی وہ ریکارڈ پر ہیں اور پھر اسی پہ اتفاق رائے ہوا اور آج یہ بہت بڑی بلڈنگ جو نظر آ رہی ہے اس کی تہ میں جو روڑا اور سریا ہے وہ یہ فقیر فضل الرحمان آپ کے سامنے کھڑا ہے. ہم نے پاکستان کو اپنا گھر سمجھا اس گھر کو خوشحال رکھنا اس کو اپنا عقیدہ بنایا اس کو اپنا نظریہ بنایا لیکن مجھے یاد ہے جمعیت علماء اسلام کے پشاور صوبے کے مرکز میں ایک کنونشن تھا 2017 میں نے یہ بات کہی تھی. آپ میں سے بہت سے دوست شاید اس وقت موجود بھی ہوں اگر ان کو یاد نہ ہو میں یاد دلانا چاہتا ہوں کہ میں نے کہا کہ امریکہ اور مغربی دنیا کی اس وقت ترجیحات یہ ہیں کہ دنیا میں ایک نئی جغرافیائی تقسیم پیدا کریں ملکوں کو توڑیں اور یہ صدی ان کے اسی ایجنڈے کی تکمیل کے لیے ہے. میں نے کہا پاکستان بھی وہ بڑا ملک ہے کہ جس کے لیے ان کی نیتیں اور ان کے ارادے ٹھیک نہیں ہیں اور جب چائنا کے ساتھ ہم تجارتی تعلق بنائیں گے
تو پھر یہاں پر ملک کو نقصان پہنچانے کا آغاز سیاسی عدم استحکام کے ساتھ ہوگا۔ ملک کے سیاسی نظام کو مستحکم رکھو، اسے نقصان مت پہنچاؤ، ورنہ اس کے بعد معاشی عدم استحکام کا دور آئے گا۔ ہماری بات کو صدا صحرا کی حیثیت دی گئی، پھر معاشی عدم استحکام کا دور چلا، پھر میں نے آپ کو یہ بھی کہا تھا کہ معیشت اس حد تک گر چکی ہے کہ آنے والی کوئی حکومت اب اٹھا بھی نہیں سکے گی۔ میاں شہباز شریف صاحب نے فرمایا کہ میں نے بطور چیلنج قبول کیا ہے، میں ملک کی معیشت کو اٹھاؤں گا، لیکن وہ نہیں اٹھا سکے۔ چائنا گئے، آرمی چیف کو بھی ساتھ لے کر گئے، اور پاکستان میں چائنا کی سفارتکاری کو بحال کرنے کے لیے انہوں نے چین کی حکومت کو آمادہ کرنے کی کوشش کی، لیکن انہوں نے ایک ہی بات کہی کہ آپ کے ہاں سیاسی استحکام نہیں ہے اور آپ کے ہاں امن و امان کی صورتحال خراب ہے۔ جب امن و امان کی صورتحال خراب ہوگی تو یقیناً آپ کی معیشت بھی تباہ ہوگی، اور جب آپ نے سیاسی طور پر ملک کو کمزور کر دیا، پہلے بھی ہماری سرمایہ کاری ضائع ہوئی، اور اب دوبارہ ہم کیسے آئیں؟ پہلے اپنے حالات تو ٹھیک کرو۔ یہ ایسی بات نہیں جو میں یہاں آپ کے سامنے پبلک میں بات کر رہا ہوں، میں نے پرائم منسٹر کی موجودگی میں قومی اسمبلی کے اندر ان کے سامنے یہ بات کہی ہے، اور میں نے ان سے کہا بصد احترام میں نے ان سے کہا بصد احترام آپ دونوں چائنا گئے، لیکن آپ تسلیم کریں کہ آپ کامیاب ہو کر واپس نہیں آئے۔ وہاں پر چین کے صدر نے جس پیرائے میں گفتگو کی تھی، اس کے بعد چین کے ایک منسٹر آئے اور یہاں اسلام آباد میں تمام سیاسی جماعتوں کے نمائندوں سے بات کی۔ اس میں بھی ہم نے پاکستان کے اندر ان کی سرمایہ کاری کو خوش آمدید کہا، ان کے مضبوط تعلق کا تذکرہ کیا، انہوں نے اس کی نفی نہیں کی، لیکن یہ بات ضرور کہی کہ آپ کے ہاں سیاسی عدم استحکام بھی ہے، اور آپ کے ہاں سیاسی طور پر معاشی طور پر بھی استحکام نہیں ہے، امن و امان کی صورتحال بھی خراب ہے، پہلے ان کو ٹھیک تو کرو تاکہ ہم آ سکیں۔ میرے محترم دوستو، اب ان مشکلات میں ظاہر ہے کہ ہم نے ملک کو بھی بچانا ہے، اس ملک کو طاقتور دیکھنا ہے، اور ظاہر ہے جمعیت علماء اسلام جب تک اپنے کسانوں سے رابطہ نہیں کرے گی، اپنے تاجروں سے رابطہ نہیں کرے گی، اپنے مزدوروں سے رابطہ نہیں کرے گی، ان کو اعتماد نہیں دلائے گی، ان کا اعتماد بحال نہیں کرے گی۔ آپ نے دیکھا اس سال ابھی ہم نے فصل نہیں اٹھائی تھی، غیر ضروری طور پر باہر سے گندم کیوں منگوایا گیا، اور اتنا گندم منگوایا گیا کہ یہاں کے کسان کی فصل ان کے گھر میں رہ گئی، وہ فصل بک نہیں سکی۔ پاکستان کے پاس پہلے سے گندم کا ذخیرہ موجود تھا، پھر غیر ضروری طور پر باہر سے گندم کیوں منگوائی گئی، اور سنا یہی ہے کہ وہ بھی غیر معیاری گندم تھا، اور اپنے ملک کی اسی سال کی گندم
आज जमींदारों के घर में पड़ी हुई है। क्यों? अगर उसका गंदम नहीं बिकेगा, वो अगले साल गंदम क्यों काश्त करेगा? ये होती है मुल्क की मईशत पर कुल्हाड़ा चलाना और मुल्क की मईशत को सहारा देने वाले किसान की कमर तोड़ना। हमारे मुल्क के अंदर हुक्मरानों की इन पॉलिसियों ने मुल्क की मईशत का बेड़ा गर्क किया हुआ है। तो इस हवाले से आज हमने मर्दान से इस बात का आगाज किया है। ये ज़री इलाका है, सवाबी ज़री इलाका है, चारसद्दा ज़री इलाका है, मालाकंड ज़री इलाका है। इस पूरे इलाके की नुमाइंदगी करते हुए आज हमने पूरे मुल्क के किसान को आवाज़ दी है आपके इस इज्तिमा से, और ये इज्तिमा पूरे पाकिस्तान के किसानों की नुमाइंदा इज्तिमा है। तो मैं ये बात करना चाहता हूं कि यहां तो आवे का आवा खराब है। पार्लियामेंट है तो उस पर अवाम का एतमाद नहीं है। अवाम ने वोट किसको दिया और असेंबली में कौन पहुंचा, इसका कोई हिसाब किताब नहीं। अगर पार्लियामेंट पर लोगों का एतमाद नहीं होगा तो फिर वो पार्लियामेंट मुल्क के मसाइल को हल नहीं कर सकेगी। मजहब को निशाना बनाया जा रहा है। जब किसी हुक्मरान से ना हो सका तो अब वो काम अदालतों से लिया जा रहा है। खत्म नबूवत के मसले को छेड़ा गया। अगर कोई समझता है, चाहे वो जज हो, चाहे वो सियासतदान हो, चाहे वो जर्नैल हो, चाहे वो हुक्मरान हो, कि वो पाकिस्तान में कादियानियों की पुरानी हैसियत को बहाल करेगा और उनको मुसलमान का स्टेटस दोबारा देगा, इंशाअल्लाह हमारी लाशों पर यह हो सकता है। हमारी लाशों के और जिंदा इंसानों के ऊपर ये फैसले नहीं हो सकेंगे। नारे तकबीर! कादियानियों कमियों यार दे, अमरीके से कमियों यार दे। जब तक सूरज चांद रहेगा, जब तक सूरज चांद रहेगा, कल भी मुफ्ती जिंदा था, कल भी मुफ्ती जिंदा था। माशाअल्लाह माशाअल्लाह। इंशाअल्लाह अगर यही जज्बा रहा, यही शौक रहा, दुनिया की कोई ताकत आपको शिकस्त नहीं दे सकती। इन्होंने मदारस पे हाथ डाला है, कानून साजी की है और अपने नापाक इरादे पब्लिक के सामने रखे हैं। किस लिए रखे हैं? पाकिस्तानी मुसलमानों को खुश करने के लिए। पाकिस्तानी मुसलमान और अवाम, इनकी हमारे मुक़्तदर क़ुव्वतों की नज़र में कोई हैसियत नहीं। वो अपने आकाओं को पैगाम देना चाहते हैं कि हम आपके ग़ुलाम हैं। यहाँ कुरान और हदीस के उलूम का खात्मा किया जाएगा, यहाँ इस्लामी तहजीब का खात्मा किया जाएगा। तुमने अमेरिका से अहद पैमान किया कि तुम कुरान और हदीस के उलूम का खात्मा करोगे, उनके मदारस का खात्मा करोगे, इस्लामी तहजीब का खात्मा करोगे। और मैंने मदीना मुनव्वरा में आकाए नामदार से वादा किया है। नारे तकबीर! नारे तकबीर! अमेरिका का जो यार है, अमेरिका का जो यार है, यहूदिया को जो यार है, यहूदिया को जो यार है, कायदे जमीयत मौलाना फजलुर रहमान
کہ انشاءاللہ ہم پاکستان میں علوم اسلامیہ و قرآن و حدیث اور ان کے مراکز مدارس اور اسلامی تہذیب ان کے تحفظ کے لیے جان دے دیں گے، لیکن تمہارے ایجنڈے کو کامیاب نہیں ہونے دیں گے۔ لبیک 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 قائد اشارہ کوا قائد اشارہ کوا قائد اشارہ کوا لبیک لبیک۔ دینی مدارس کے خلاف اپنا ایجنڈا اور اپنی ذہنی غلاظت اگر تم پبلک کے سامنے رکھ سکتے ہو اور ان کے خلاف اعلان جنگ کر سکتے ہو امریکہ کی پشت پناہی میں، تو آقا نامدار کی پشت پناہی میں ہم بھی آپ کے خلاف اعلان جنگ کر سکتے ہیں۔ مقابلہ ہوگا، جہاد ہوگا، دیکھا جائے گا کہ تم کس طرح دین کو ختم کر سکتے ہو اور مدارس کو ختم کر سکتے ہو۔ سبیلنا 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 قائد اشارہ کوا قائد اشارہ کوا قائد اشارہ کوا۔ میرے محترم دوستو، میرے کسانوں، اسلام، علماء اور دین کے ساتھ آپ کے رشتے کو توڑا جا رہا ہے۔ آج عہد کریں کہ ہم اس رشتے کو مضبوط بنائیں گے، ہم زراعت کے شعبے کو بھی ترقی دیں گے، ہم ملک کی معیشت کو بھی مستحکم کریں گے، لیکن دین اسلام کا جھنڈا بھی بلند کریں گے، جمعیت علماء اسلام کو بھی طاقتور بنائیں گے، تاکہ اس محاذ پر ہم ہر جنگ کامیابی کے ساتھ لڑ سکیں۔ ہم نے بندوق نہیں اٹھانی، ہم نے سیاسی جدوجہد کر دی ہے۔ اعلاء کلمت اللہ کے لیے ہر جدوجہد جہاد کہلاتا ہے۔ انشاءاللہ یہ راستہ ہم سب کا راستہ ہے۔ ہم نے جاگیرداروں کا مقابلہ کیا ہے، ہم نے جابر قوتوں کا مقابلہ کیا ہے، ہم ان کے پشت پناہوں امریکہ اور مغربی دنیا کا مقابلہ کیا ہے۔ آج روس کو کیا شکست دی ہے؟ روس کو ہم نے شکست دی ہے، روس کو افغانوں نے شکست دی ہے، اپنے خون سے ان کو شکست دی ہے۔ امریکہ سمجھتا ہے کہ اب میری بالادستی آ گئی، سو آپ نے بھی آزما لیا، آپ نے بھی افغانستان پر حملہ کیا، 20 سال تک اپنا قبضہ رکھا، لیکن افغانوں نے آپ کے خلاف بھی جرت کے ساتھ اپنے خون کے نذرانہ پیش کر کے تمہیں اس سرزمین سے نکالا ہے۔ اگر تمہارا یہ خیال ہے کہ تم پاکستان میں آ کر مدارس کا خاتمہ کر سکو گے، خاطر جمع رکھو، تمہارا باپ بھی یہ مشن پورا نہیں کر سکے گا۔ نعرے تکبیر! دا امریکی چه کمیو یار دے، دا امریکی چه کمیو یار دے، قائد جمعیت امام انقلاب حضرت مولانا فضل الرحمان صاحب، حضرت مولانا فضل الرحمان صاحب۔ او کتا دی دانلے پلارے دانلے پلارے پہ اسمبلی قبضہ کے دی اقتدار پہ کرسے قبضہ کے نوارا میدان زمون پلاس کے دا، میدان زمون پلاس کے دا، دا خلق وہ میدان کے راوزی او قسم دک خپل حکومت رانا بچ کے بیا۔ ایوان نہیں، ایوان نہیں، ایوان نہیں، ایوان نہیں، ایوان نہیں۔ ایوان کا دغوی خون نہیں، اور انشاءاللہ پا میدان کے منگ ولاڑیو پا دے ایوان با مقبضہ کو، انشاءاللہ میدان بھی ہوگا، ایوان بھی ہوگا انشاءاللہ۔ منگ ناکام اکو اس کو چلوے، منگ دا ملک وحدت غواړو، خپلو مطالبو پا اساس باندے دا ملک یووال ہے، دا زمونگ ایجنڈا دا، ملک خلاف سازشونا نمانو۔ جمعیت علماء بے انشاءاللہ آگی تم پا مقابلہ کے ولاڑے، دا پاکستان دا وطن زمون کور دا، دا با آبادو، دا با مضبوطو، دا با دیتا با استحکام ورکو،
او ان شاء الله د دې وطن به یو اسلامي نوم وي اسلامي شناخت به بحال کوو ان شاء الله د مردان ډېرو غیرتمندو کسانانو زمیندارانو پښتنو مسلمانانو په یو آواز شئ جمعیت علما د پیغمبر پرچم پورته کړی ده دې پرچم لاندې یو شئ ان شاء الله پاکستان کې به انقلاب راځي د اسلام انقلاب به وي د خوشحالۍ انقلاب به وي د کسان انقلاب به وي د مزدور انقلاب به وي د تاجر انقلاب به وي د غریب انقلاب به وي دا ټولې نارې په تاریخ کې دروغجنې ثابتې شوې لیکن جمعیت علما تجربه وکړله چې موږ په خپل منشور باندې عمل کولی شو او انشاءالله ثابتو به الله دې زموږ مل شي او الله دې زموږ ملګری شي الله چې ملګری وي د دنیا هېڅ قوت تاسو ته شکست نشي درکولی